أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم من يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاهلون ما عليها سعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين يشاء أعسى لما لبثوا أمدا صدق الله العظيم. اے ہمارے پروردگار، اے سب جہنم کے پالنے والے، روز قیامت کے مالک، ہمارے خالق،
ہم تیری عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں، ہمیں سیدھا راستہ دکھا۔ ہم بھٹکے ہوئے ہیں، ہمیں سیدھا راستہ دکھا۔ اے ہمارے پروردگار، مصیبتوں پریشانیوں سے ہماری مدد فرما۔ اے ہمارے پروردگار، یتیموں، مسکینوں، بے سہاروں کی مدد فرما۔ اے ہمارے پروردگار، بیماروں کو شفا عطا فرما۔ اے ہمارے پروردگار، بے اولادوں کو نیک اولاد عطا فرما۔ اے ہمارے پروردگار، بے روزگاروں کو اچھا روزگار عطا فرما۔ اے ہمارے پروردگار، ہماری حفاظت فرما۔ اے ہمارے پروردگار، تمام مسلمانوں کی حفاظت فرما۔ اے ہمارے پروردگار، ہمارے بچوں کی حفاظت فرما۔ اے میرے پروردگار، میری دعا کو قبول فرما۔ آمین ثم آمین۔